السلام عليكم ورحمة الله وبركاته، معكم زينب. طبعا أكيد تستغربون أنا جوا، يعني مو فوق. فأنا يعني قررت أنزل وتستأذنون على هذا الآيباد، هذا ايباد حق هذا أحمد. فيعني يوم بسوي حلقة مضحكة كوميدية العائلة العراقية. يلا يلا يلا، ذب ايبادك. ماما، أنا ما أريد. شنو ما تريد؟ اهو من بدت هاي ال K-drama، K-drama ايش يعني K-drama؟ اختك تعرف كل السوالف. لعد ايش K-drama؟ K-drama يعني انت تسوي دراما، يعني دا شنو اسوي دراما؟ ايش يعني؟ انا ايش بديني؟ لعد ما تقوليها، بس انت عمي الدنيا كلها تصير بخير. شو نسوي ريوق؟ سوين بيض. تمام، انتم روحوا اقعدوا شوي سولفوا. تمام. اليوم مين يبي شيبس؟ انا ابي، انا كمان. مو بس انتي، لا، انطيك من مالتي. ها، تمام، ولا تعطيني من مالتيك. بقعد اسوي جوالي cover، العفو، الخلفية. ايش بتحط خلفيتك؟ بحط هذا سوبرمان. انت بس تحب سوبرمان، بابا مان، ما ادري شو اسمه، سوبرمان سوبرمان. تمام. بطني توجعني، ما ادري، حاصل اريد اتخربط. اليوم بصف طبقات هواي. خلينا ارتب المواعين. بس انا اريد حليب. تردون حليب؟ لا لا لا، عيني، لا، ما يبغى حليب. لا، هذا هني وهني، وهذه ما سويتها. زوجي يحب البيض، طالع علي قبل لا أحبل. اللي ما اريد اقوله راح افاجئكم اياه لما تجيب. okay، يلا go. نحط الطاولة هنا. يلا جهز الاكل، جهز جهز الاكل، يلا. اجينا ماما. انا اقعد هنا، نقعد هنا. ذب تليفونك. تمام، لا تصرخ، sorry. يلا سمو واكلوا. بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. بشرب مي. كله أول مواعين. والله أكلش ماما طيب، والله كل أيام انتي أكلش طيب ماما، أكل صدق طيب، صايرة تبدعين بالأكل. شنو من أم انتي؟ حبيباتي، الثانية ترديها؟ لا لا، ما أريد، سويتها لك. تو اروح اكلها. Yummy، والله طيبة. تخيلك ربي بصوتك طرشت اختي. يلا خلصوا. كمل اول ماعون. كملوا كل مواعين. انا رايح، تبون شيء؟ فين رايح؟ اجيب شيبس. Okay، بعطيك الفلوس، بقطعك اياها. ايه. تمام، هسه بروح اجيب لك، لا sorry، الفلوس بحطها هني وبنزل. يلا، والله صراحة أنا مرة تعبانة. يلا باكر أطب الشهر التاسع. ظهري يوجعني كتير. هاك يا حبيبي، هذه فلوس. يلا أنا رايح، bye bye bye. أنا بظل هنا عشان استقبل بابا. لا، لو قلت لكم أنا رايح أسولف مع مامي. تمام، احنا راح اباوع ويا اخوي شلون يرتب ايباده. بس راح تخلي سوبرمان، ما ادري شو اسمه، اي سوبرمان، ما ادري، هذا اللي احبه، ما اعرف شو اسمه. نحلي ماما نسولف. اي، راح اسولف لك. يلا يلا، خلي يطلع لي حلا. والله حبيبتي، لما كنت صغيرة، أنا لما كنت أوديك المدرسة كنت أسوي تسريحات كلش حلوة. كان شعرك قصير، ورا ما قمت أقصه، ورا صغر صار، العفو، طول. والله الأكل كتير كتير، العفو، حلاوة كتير طيبة. يلا أنا بروح. السلام عليكم. عليكم السلام. ما أدري شو خلص. هو كان هنا يا ولد. نعم، أنت تشتغل هنا؟ لا والله أنت تشتغل هنا؟ إيه بشتغل. كان مع هذا شيك. ايوه، بس خلص. تمام، اشتغل هي مرتي صوص. اشتغل. لا، ايش تبيعون؟ ببيع يعني موسيقى وهاي. ها، قصدي شو موسيقى؟ كم الحساب؟ اللي عندك 500، 500 دينار عراقي. تمام، سجل سجل. يلا روح، bye bye. قاعد هذا يدق الباب. جيت جيت، ايش دعوة هيك يدق الباب؟ والله صمتنا الحر. لا، مش تليفونك. تيني تيني، خذي. قلت بتعطيني، اعطيني اياها. يلا انت، انا شوية نقعد نسولف انا وبنتك، وجبت لك هذا مال الاكل. هذا والله نفسي بس اقول لك اياه، بس نسيت والله. شكرا. يلا بنتي، جيبي الحلا وتعال نسولف. تمام. لما كنت صغيرة، لما قلت لك هذا، كنت اسوي انواع تسريحات، وابوك كان 24 ساعة نايم. يعني قبل لا اسجل بالشغل، اصير موظف يعني ويجيب لنا راتب، يعني كان 24 ساعة بس ينام حرفيا. أعطيني! لا، هذا ملكي، لا، ملكي ملكي، لا تكلتيه. اصبروا، لا كلتيه ليه؟ أنا اليوم بقتلك إذا ما تصير تابلت. والله لا بتكسري. انزل عمك. اسف، تخيلك ربي، مو هذا ايش بيه وجه بابا؟ تخيلك ربي، شو يصير بيه؟ تخيلك ربي، بس لا تحول كوكب الدخول. تعالي ليش لا. أه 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 صباح العصر، صباح العصر. اليوم اذا ما جلدت الحزام عليكم، تخيلك ربي. اذا تبون part 2، يعني عفوا، سلسلة مرة ثانية، حطوا like واشتراك اذا عجبتكم. بس bye bye.